ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ رہائی ءَ پد وتی اولی کلوہ شنگ کتگ۔ وتی بیان ءَ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوشتگ، دزگیر، جیل ءُ زوراکی مئے حوصلہاں پروشت نہ کناں۔ درائیں جبر مئے راہ دارگ ءَ بے سوب بوتگاں۔ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوشتگ، ما دوبر اسلام آباد پریس کلب ءَ سر بئیں ءُ وتی زہرشانی ءَ بندات کنیں۔ وتی کلوہ ءَ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوشتگ، ہما ساتھی کہ مئے گما ہمکوپگ بوتگاں ءُ اوشتاتگاں، آہانی منت وار ایں۔ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ رہائی ءَ پد وتی اولی کلوہ شنگ کتگ۔ وتی بیان ءَ ڈاکٹر ماہرنگ ءَ گوشتگ، دزگیر، جیل ءُ زوراکی مئے حوصلہاں پروشت نہ کناں۔ درائیں جبر مئے راہ دارگ ءَ بے سوب بوتگاں۔ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوشتگ، ما دوبر اسلام آباد پریس کلب ءَ سر بئیں ءُ وتی زہرشانی ءَ بندات کنیں۔ وتی کلوہ ءَ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوشتگ، ہما ساتھی کہ مئے گما ہمکوپگ بوتگاں ءُ اوشتاتگاں، آہانی منت وار۔